جی ناظرین، اساں ایں ٹائم موجود ہیں جھوک ٹی وی دے لائیو سٹوڈیو دے اندر۔ جیویں کہ جھوک ٹی وی کوں 10 سال مکمل تھیندے پئن، 10 سالہ سفر کیویں گزرا، کیسا گزرا؟ یقیناً ٻہوں اچھا گزرا ہوسی۔ خاص طور تے سارے پاکستان نہیں بلکہ پوری دنیا چ ٻیٹھے ہوئے سرائیکی وسبے دے، سرائیکی وسوں دے لوگاں نے بڑی ساری محبت دا مظاہرہ کیتا اور ساݙا وی جیڑھا سفر ہے او دن بدن اڳونہاں تھیا۔ بڑیاں ساریاں مشکلاتاں وی ݙٹھیاں، بڑی ساری دھپ اور چھاں وی ݙٹھی، تاں سفر جیڑھا ہئی او سوہݨا گزر ڳیا۔ اللہ کرے کہ جیڑھا 11واں سال ہے، اے وی خوبصورت گزرے اور زندگی دا خاص طور تے جیڑھا باقی میرا حصہ ہے، میں اپݨی دھرتی واسطے، اپݨی کاز واسطے دیانتداری اور ایمانداری دے نال کم کر ونڄاں۔ کم سے کم میرے مر ونڄݨ توں بعد ہسٹری دے کہیں نہ کہیں کونے کھانچے دے وچ او ناں ہووے کہ ایں شخص نے اپݨی دھرتی واسطے کیا کیتا۔ تے ایں ٹائم جیڑھی شخصیت میرے نال موجود ہے، پاکستان سرائیکی پارٹی دے مرکزی صدر ملک اللہ نواز وینس صاحب میرے نال موجود ہیں۔ اڄ اتھاں سوہݨی محفل سجی ہوئی ہئی، اتھاں ڈھیر ساری سنگت آئی، تاں انہاں کول ڄاݨدے ہیں کہ 10 سالاں کوں کیویں ݙیہدے پئن اور اڄ دے جیڑھا پروگرام ہئی اوندے تے وی روشنی پیسن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شکریہ رضوان صاحب، تہاݙے 10 سال جھوک ٹی وی دے مکمل تھئن اور جیویں آہدے پئے ہو، ٻہوں خوبصورت وقت، مشکلات وی آندیاں ہن، سرائیکی دھرتی اتے ٻہوں مشکلات ہن۔ تساں ہمیشہ ہمت نال، جان فشانی نال اور بڑی محنت کر کے ہمیشہ سارے پروگرام اپݨے وی، لوگاں دے وی، اور 10 سال توں ایں جھوک تے سالانہ پروگرام بݨیندے ہو۔ اور سارے دوست آ کے تہاکوں مبارکباد وی ݙیندن اور تہاݙا تعریف وی کریندن۔ واقعی تساں ایں تعریف دے لائق ہو کہ تساں ایں کم کوں چلیندے پئے ہو، کیونکہ سرائیکی دھرتی تے کم کرݨا کوئی آسان کم نہیں۔ اتھے ٻہوں مشکلات ہن، ہر لحاظ نال مشکلات ہن۔ جیلے تہاݙا اگر نمبر تہاݙا پہلا ہووݨا چاہیدا ہے تے تہاکوں ستویں نمبر تے لکھدے کھڑن۔ اگر تہاݙی جیڑھے ایں دھرتی دا وسائل دا پہلا نمبر ہے تاں او سارے تہاݙے وسائل لٹ کے لاہور چا ویندے نے یا اسلام آباد چا ویندے نے۔ ایں واسطے ایں دھرتی اتے تساں یا سرائیکی پارٹیاں، خاص طور تے پاکستان سرائیکی پارٹی، بیرسٹر تاج لنگاہ دی پارٹی، جتنا اساں کم کریندے ہیں، تساں اساں رل کے ایں دھرتی واسطے ٻہوں ضروری ہے۔ اور میں تہاݙے حوالے نال ہک پیغام ݙیساں کہ ایں ویلے ساݙی ایں دھرتی دے تمام لوگاں کوں، کوئی زبان ٻولیندن، سرائیکی، پنجابی، اردو، او ایں دھرتی دے حقوق واسطے رل کے اور جیویں جھوک ٹی وی آلے یا ݙوجھے دوست رل کے کم کریندے پئے، لیکن ان کوں بہت زیادہ اڳاں ودھ کے کم کرݨ دی ضرورت ہے تاکہ اساں اپݨا صوبہ گھنوں۔ صوبہ جیلے گھن گھنسوں تاں ول ماشاءاللہ تساں جیڑھے اڄ روپے دا کم کریندے، ول تساں 10 روپے دا کم کریسو اور تہاکوں وی بہت سارا فائدہ تھیسی اور ایں دھرتی دے لوگاں کوں فائدہ تھیسی، ایں دھرتی کوں فائدہ تھیسی اور ایں دھرتی کوں خوشحال کرݨ واسطے تہاݙا ساݙا مشترکہ مشن ہے، انشاءاللہ اساں کامیاب تھیسوں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔